منتواراں دوست و ہمبلانی و گونڈوانی و منتواراں رژن ءِ، رژن انسٹیٹیوٹ ءِ و ہما مردمانی ما درو منتوار ایں کہ آیانا ہمایانی جہدا چہ کہ مروچی انچکیں بلائیں مراگہے ٹہینگ بوتگ و مراگش انچو ٹہینگ نہ باں، مراگشانی ٹہینگا داں رسگا پہ مزنیں جہد و جفائے لوٹیت و اے جہد و جفا و اے کرب اے گوازینتگ۔ نوں آ مردمانا ہما جہد و جفا، ہما کرب، آ ٹپ آیاں وشی لگگ ءَ انت۔ و اے مئے چاگرد ءَ ما مدام سعید جان ءِ گون ہمے گپ جناں، ما شہ اے ٹکر ءِ اے وشباتی انت کہ شما اے ٹکر ءَ دست کپتگ ئے۔ و شمئے سوب ءَ مروچی اے ٹکر ءَ انچو قابلیں چک، مئے گوار، مئے چک، مئے برات، مئے گونڈو، انچو مزنیں قابل، ما کدگیں اے دیوان ءَ گوشدارگ ءَ آں، یک بھی گونڈوے ءَ کمو بھی ہیزیٹیٹ نہ کت۔ یک گونڈو ءَ ما کمے بھی، ما باز غور ءِ سرا گوشداشتیں، باز خیال ءِ گونا گوشداشتاں کہ کسی ءَ بھی کمو بھی یک انچیں جاگہے بھی آئی انچیں گپے در نیات کہ انچو لگتا آئی وتی ہما سینٹنس بیال کرتگ یا ہما گپے آئی ءَ بیال کرتگ یا یک گپے ءِ جاگہ دگہ گپے آئی ءَ جتگ و بچا گوشتی کہ ببخشے گپے نے ہما اے کتا، اے وڑے ہچ چیزے گندگ نہ بوت۔ و دومی ایش انت کہ ڈرامہ کہ پیش دارگ بوت، باز زبردست، لونگ، مارولس، باز بہترین۔ ما انچو کہ کدی کدی مئے چم ءِ توکا نے انچو چم ارسین بنت۔ اچھا، شہداد و مہناز ءِ قصہ کہ استیں بلوچ چاگرد ءِ توکا زالبول چکا امپاور بوتا اور بلوچ چاگرد چنچو امپاور کنت زالبول ءَ دا مروچی۔ اچھا، مہناز گوشی کہ ما ہما انجیراں پتن تاکیں کہ ہچ وڑیں گواتا منی سر نہ چنڈینتگ۔ کہ آ چاگرد ءِ توکا زالبول، مئی چاگرد ءِ توکا، ہما چاگرد ءَ کہ ما نشتگیں، آ چاگرد ءِ توکا زالبول، جنین کہ استے، جنین آدم کہ استے، چیلنج ءِ نام ءَ۔ آ چیلنج کن وتی سوسائٹی ءِ توکا، آ وتی بے عزتی ءِ بیرا گریت۔ او ہمے چیز مئے تیوگیں روایتانی توکا چوشیں باز زالبول مئے گورا است انت کہ آیانا رول کرتگ، آیانا جنگ کرتگ، آیانا شاعری کرتگ۔ او آیانی سببا ما تیوگیں، مئے نارمز کہ استاں بلوچی، آ نارمز آ جنیناں ایر کرتگاں، سمیا مئے نارمز ایر کرتگاں، سازینا مئے نارمز ایر کرتگاں، زرینا مئے نارمز ایر کرتگاں، مائی چاگلیا مئے نارمز ایر کرتگاں۔ اے ہما زالبولاں، ناز بی بی ءَ مئے نارمز ایر کرتگاں، مائی سمری ءَ مئے بلائیں نام ایر کرتگ۔ اے ما ہر جاگہ کہ رئیں ما گندیں کہ زالبولانی یک مزنیں کنٹریبیوشنے بلوچ چاگرد ءِ توکا، بلے نوں شرط ہمیش انت کہ مئی گونڈو، مئی زالبول وتی اے اہمیت ءَ سرپد بہ بنت۔ اور مئی گورا بھی مروچی بھی چاگرد ءِ توکا یک روایتے است انت، ادا مئے گورا گیشتر منی کلا گریشگ، نوشکی، مشکے، اے دمگا کہ رئے انگا بازیں روایت باز وتی ہما پیور رنگ ءِ توکا زندگاں۔ اودا اش انت کہ تو اگاں گسی ءَ شتے مہمان بوتے، بایدیں مردینے بہ بی۔ اگاں مردینے نہ بوت، گڑا لوگ ءِ مستریں زالبولے، مستریں عمر ءِ زالبولے کہ است انت، کماشیں عمر ءِ، آ کئیت، آ ترا، اے سجن ءَ چہ پیسرا روایت اش انت کہ آ ترا آپ دنتے، او تو کہ آپ کہ وارت، گڑا آ ترا حال احوال گریت۔ بلوچی روایت ہمیش انت کہ تو آپ کہ وارت، پدا ترا حال احوال گریت، تو حالانی بدے۔ بلے اش انت کہ اگاں تو حال نہ دات تو بلوچی روایت ءِ حساب ءَ تئی سرا ڈنڈے بھی ایر انت۔ تو اے علاقہ نی توکا انگت تک اے درائیں چیز زندگ انت۔ او مئے، او منا اے دیوان ءِ یک دگہ باز وشیں چیزے، منی پورا ہما ہارٹ ٹچنگ ءَ آ اش انت کہ بلوچی اور انگلش۔ اچھا، نیام ءِ زبان اوکے شر انت۔ ما مروچی اسکول ءَ ما شتگ اتاں، مئی گونڈو ءِ اسکول ہستے، ما اودا ٹیچر ءِ گورا گپ جتگا، پیرنٹس میٹنگ ءَ ما اودا گپ جتگا، ما گو اے نیام ءَ مثلاً اردو، اے اردو شمارا گون ایں، میٹرک ءَ رند، انٹر ءَ رند اردو ءَ نہ مقابلہ ایگزام ءَ نشت کت کنے، نہ وکالت ایگزام ءَ نشت کرت کنے، نہ ایچ سی ءِ دگہ مقابلہ ایگزام ءَ نشت کرت کنے۔ ایشی اردو ءَ پیچھے چہ دور کنے تانا، مطلب اردو okay, as a language, as a شاعری صحیح ایں، بلے ایشی کہ سائنس ءَ بھی ما اردو ءِ توکا وانگیں، سوشل سائنسز ءَ بھی ما اردو ءِ توکا وانگیں، دگہ ہما چیز کہ ہستیں آ سائنٹیفک زبانانی توکا آیاں بھی ما اردو ءِ توکا وانگیں، جدید ٹیکنالوجی آئی ءَ بھی اردو ءِ توکا۔ ایشی ءَ ما کہ اردو ءِ توکا مئے گونڈو کہ وانی دیما کہ روت ایں، اناگتا مئے اردو کلاس ایں، آئی ءَ گوشی نوں انگلش توکا گپ بجن، ایشی ءَ چے گوشاں، آ نوں جنس سر ایشی ناما نہ زانت ایں۔ نوں مروچی کہ دیوان ءِ یک بلاہیں وشی ہمیشہ کہ انگلشی توکا ایشاں ڈیبیٹ کت، وتی ڈیبیٹ درائیں کرتنت و بلوچی توکا واجہ نور ءَ بلوچی توکا دیوان انچو بندات کت، منا سک باز وشی بوت کہ او کہ مئے ملیر توکا بھی انچیں دیوان بھی ہستنت اے وڑے کہ مئے بلوچی ءَ چہ ما اے بندات زورے۔ و اے یک سفرے، اے بلوچانی، سعید، نور و دگہ بازیں ادا آصف مراد ادا نشتگ ءَ، منا باز آئی دیوان دوست بیت۔ و دگہ ادا بازیں انچیں مردم ہستاں، نام اے وہدا منی ذہن ءَ نیا۔ من شمارا اے چیلنج ءِ سرا گوشاں، بلوچ نیشنل رینساں شما اسٹارٹ کتگ۔ رینساں ہما دور بوتا، پورا 200 سال یورپ ءَ در اتکا، مروچی دنیا ہر مردم، ہر سیاستدان، ہر سائنٹسٹ، ہر بلائیں مردم، لٹریری مردم، آ یورپ ءَ پمیشکا رسگ لوٹی، آئی ءِ پشتا ما رینساں ءِ بلائیں جدوجہدے، آئی پشتا ریفارمیشن ءِ یک بلائیں جدوجہدے، آئی پشتا انلائٹمنٹ ءِ یک بلائیں جدوجہدے۔ اے درو علمی جدوجہداں۔ گو کہ ما ہما دور ءِ توکا زندگیں، ہما دور ءِ توکا ما آیاں نبض ءِ سرا دست کرت ایر کرت نہ کنیں، ما آئی ءَ کاؤنٹ کت نہ کنیں کہ ما نی کجام دور و کجام حالاتانی توکا گوزگیں، بلے چو کہ بطور تاریخ اور سیاست ءِ و لا ءِ یک اسٹوڈنٹ ءَ من اے گپا گوشیں کہ شما اے قوم ءِ، اے خطہ ءِ انلائٹمنٹ، رینساں ءِ یک دورے شما گوازینگ ءَ ات ء، ما شمارا ایڈوانس ءَ مبارک باد گوشاں و بانداتگیں روچ، بانداتگیں ترقی، بانداتگیں دیمرئی شمارا باز جوانیں لبزانی گونا یاد کنت۔ او ہاسیں گپ ادا اش انت کہ چاگرد ءِ تہا، چاگرد ءِ توکا انڈیویجول کہ ہستیں، ما کلیکٹیوازم ءِ گپا جنیں، انڈیویجولٹی ءِ بھی یک بلاہیں کردارے ہستیں۔ انڈیویجول کہ ہستیں، فرد کہ ہستیں، من کہ ہستاں، تو کہ ہستے، آ پلانی کہ ہستیں، آئی ءِ اے ذمہ داری ہستیں کہ وتی گسانی تہا، وتی گسانی تہا، وتی چکانی تہا، وتی چکانی سرا، وتی فیملیانی سرا محنت بکناں۔ یک انڈیویجولے اگر محنت کنت تو یک فیملی کشیت۔ تو چوشیں 10، 20، 200 انڈیویجول محنت کننت، پورا یک قوم یا تیار کننت و دیما برنت۔ اور مروچی ادا ہمینچو جنکواں، مئی کسانکیں چکاں، مئی گوارزتکاں، برازتکاں، مئی اولاداں، اشاں ہمینچکا ڈیبیٹ کو، من نی شمارا دعوی سرا گوشگیں کہ بانداتگیں دیمرئی، بانداتگیں ترقی، بانداتگیں برزی ءَ روگ شمئے واسطہ آئی ءِ دروازگ پچاں اور شمئے انتظار ایں کہ بیائیت، بیائیت، وترا بمنینیت و باندات شمئیگ انت، باندات الما شمئیگ انت و باندات باندا شمارا دیما روگی انت و باز انچیں چیز ہستنت مارا آیانی سرا، مثلاً چاگرد ءَ ابید پولیٹیکل باز میٹر کہ ہستنت، اگر چاگرد ادا چہ، گراؤنڈ ءَ چہ، گراس ءَ چہ کہ آئی ءَ اے وڑیں انیشیٹو زرتگ، تو ایشی ءِ مقصد اش کہ اے گروپ، اے رژن کہ ہست انت، آ بانداتگیں یک ترقی یافتیں سوسائٹی دئیگیں۔ پرچا کہ مروچیگا چہ 2500 سال پیسر، 2500 سال پیسر ارسٹوٹل ءَ یک انسٹیٹیوٹے پچ کرتا، آئی نام بیتا اکیڈمیا۔ آئی ءَ وتی اکیڈمی کہ پچ کرتا، آئی ءِ توکا آئی ءَ مردم وانینتگاں، اسٹوڈنٹ وانینتگاں، نندارینتگاں، ڈیبیٹ آیانا کرتا۔ پمشکا آ دور کہ است انت، ہما دورا بلائیں بلائیں مردم آیانی واسطہ پیداک کرتگ اور اکیڈمی ءِ، انسٹیٹیوٹ ءِ بنیاد ہما زمانگا ایر کنگ بوتگ و مروچی بھی رژن کہ است انت، تہاری ءَ چہ درتکگیں چیزے، تہاری وہدی چیزے، و رژن کہ است انت، دائمی چیزے اور ہمیشگی چیزے، و اے کہ است انت، مئے واسطہ بلائیں امیدے، اور اے امید کہ است انت، مارا دیما بارت۔ اور گوشنت کہ امید انچیں چیزے کہ امید کدی ترا پیر نہ کنت، امید کدی ترا نادراہ نہ کنت، امید کدی ہم ترا دلپروش نہ کنت۔ و مئے امید کہ استیں، درست شما اے گونڈو ء، مئے امید شما برات ات، چک ات، برازاتک ات و گوارزاتک ات۔ و اش انت کہ ما آصف مراد ء بھی ادا باز، منا باز وشی بوت کہ آ سنگل نیشنل کریکولم ء سرا ادا باز وشیں، باز میچوریں ڈیبیٹے بوت۔ و چونکہ ادا مئی پولیٹیکل مردم بھی نشتگ انت، واجہ قادر بخش نشتگ و دگہ برات مئے نشتگ انت و مئے واجہ علی بخش نشتگ۔ اے ہما مردم انت کہ اے چاگرد ء باز نزیک ء چہ جیڑنت۔ اے سنگل نیشنل کریکولم کہ است انت، باز نوشیں گپ اش انت کہ بلوچستان ء آ یک حدی ء تک ایکسپٹ کرتگ، باقی اش انت کہ سندھ ء آستے ریجیکٹ کرتگ، پرچا کہ 18تھ امینڈمنٹ ء تحت ء سنگل نیشنل کریکولم کہ است وفاق دات کرت نہ کنت اور سنگل نیشنل کریکولم ء بوت نہ کنت، پرچا کہ بلوچ ء واسطہ شہداد و مہناز باز اہم انت، ہیر رانجھا باز اہم نہ انت۔ گو کہ آ کلچر ء واسطہ باز اہمیں چیزے، آ یک یونیورسل چیزے بوت کنت، درستانی واسطہ بوت کنت، بلے بلوچ ءَ ہما وڑا شہداد و ماناز، گراناز و للو و آئی ءَ ابید اش انت کہ چاکر ءِ اور گوہرام ءِ، آئی ءَ ابید کہ است انت دگہ عشقیہ داستان یا جام درک آئی ءَ ہمکا جسے یا مستیں توکلی آئی ءَ ہمکا اثر دنتے، آ نہ دیتے۔ سنگل نیشنل کریکولم ءِ سجیناں چہ مستریں مسئلہ ہمیش انت کہ آئی ءِ توکا ہما ہیرو یا ہما فگر کہ است انت کارگ باں، چکاں وانینگ باں کہ آ مئی چکانی واسطہ، مئی چاگرد ءِ واسطہ کہ است انت آ درآمد انت۔ تو ایشی کہ سنگل نیشنل کریکولم پمشکا خاص کر سندھ ءَ آ ریجیکٹ کرتگ و ما امیت داریں کہ بلوچستان گورنمنٹ کہ است انت، آودا بھی ایشی ءَ باید مزوریت و ایشی ءَ ریجیکٹ بکنت، پرچا کہ آود وتی بامرد انت، وتی ہیرو انت، چاگرد آودا وتیگ انت۔ باقی ایشی کہ سائنس ءِ واسطہ، سائنس ءِ سبجیکٹانی واسطہ یک سنگل نیشنل کریکولم بوت کنت، بلے ایشی کہ سائنس کہ است یک آفاقی چیزے، آ یک یونیورسل چیزے است انت۔ نی سائنس مثلاً 2 2 4 دنیا ہر کنڈا 2 2 4 ایں۔ HO2 دنیا ہر کنڈا HO2 ایں۔ دگہ گیسز کہ استاں، میتھین، لیتھین، دنیا ہر جاگہ ایشانی ریئلٹی کہ است انت، آ سیم ایں۔ باقی ایش انت کہ آ سائنس ءِ کتاب کہ است انت، کہ سائنس کہ است انت، پورے کنٹری ءِ توکا یک وڑا وانینگ بہ بیتیں، بلے ایشی کہ بامرد، شاعری، سوشل سائنسز ءِ سبجیکٹ است انت، آ مئی چاگرد ءِ حسابا وانینگ بہ بنت۔ پرچا کہ مئی چاگرد ءِ توکا بھی ما باز جاگہ انچیں آرکیالوجیکل سائٹس آناں رئیں یا ہسٹوریکل چیزاں وہدے کہ ما کہ وانیں، اودا ما گندیں کہ مئی انچیں چیز ادا است انت کہ ما اگر آیانا باقاعدہ سبجیکٹ ءِ توکا کارگ بہ بنت، آ وانینگ بہ بنت، منی خیالا مئے گونڈو باز وشتر ونت کرت کنت۔ پرچا کہ مروچی دنیا اے جہدا کنگے، مروچی دنیا ءِ رائٹر بھی اے جہدا کنگے کہ منی اور وانوک ءِ درمیان، لکھوک اور وانوک ءِ درمیان ءَ ارندھتی رائے وہدے کہ جست کنگ بی کہ پورے تئی کیریئر ءَ، رائٹنگ ءِ کیریئر ءَ تو وہدے کہ نوشتہ کرتگ، گڑا ترا کجام ہما چیز انت کہ ترا مشکل دیما اتکگ؟ آشی منا ایوکا یک مشکلے دیما اتکگ، آ اش انت کہ منی اور منی وانوک ءِ درمیان ءَ اے سفر یا اے گیپ چنچو کم بہ بیت، من چطور آئی زبان ءَ نوشتہ بکناں کہ بوانی منا سرپد بہ بیت۔ ہمے وڑا اش انت کہ مرچی یورپ کہ است انت، آ بھی آئی ءِ فلسفی کہ است انت باز ترندیں سبجیکٹے، آئی ءَ ہر کس سرپد نہ بیت، پرچا کہ آ کائنات، وجود، آئی درائیں چیزانی سرا ڈیبیٹ کنت، و اے ڈیبیٹ کہ است پیور سائنٹیفک ڈیبیٹ آں۔ نوں آیانا چون کرتا کہ ما فلسفی اور سائنس ءَ، فلسفی، سائنس اور سائیکولوجی ءَ چطور عام گونڈوے تک برسینے، یک عام گونڈوے کہ وانگے آئی ءَ، یک عام مردمے، یک لس مہلوکے آئی ءَ چطور سرپد بہ بی۔ گڑا آیانا مثلاً جوسٹن گارڈر ءِ وڑیں مردمانا 1994 ءَ، 1994 ءَ آئی ءَ سوفیز ورلڈ لکھتا، دگہ کسانیں کسانیں ناولز اتکگاں، آیانا نوشتہ کرتگاں۔ آیاں گوشتا کہ ما اے فلسفی ءَ عام مردمے ءَ تک چطور برسینے، لس مہلوک ءَ چطور برسینے۔ نوں پمیشکا ادا کہ است انت، اے خطہ ءِ توکا ما باقاعدہ اے گپ ءَ ایر کنیں کہ ادا بھی ضرورت ہمیش انت کہ سائنس ءَ چنچو نزیکی کنگے۔ ما یک انچیں ایلین زبانی ءِ توکا ما وانگیں کہ اچانک ما جنیں سر، جنیں سر 10، 15 سال ءَ رند آئی ءَ وہدے کہ ہیل گرے، پدا دومی نیمگا وہدے کہ رئے نی مارا ٹیک آف کنگی ایں، نی مارا سما کپی کہ اے زبان وہدا ایگزسٹ ہی نہ کن۔ اے مقابلہ ءِ توکا، لاء ءِ توکا اے زبان ءِ جندی نیست ایں، لٹریچر ءِ توکا اے زبان ءِ جندی نیست ایں۔ مثلاً مروچی بھی ادا تو شریں لٹریچر وانگ لوٹے، تو کسی ءَ جست کنے شریں لٹریچر کتاب کئے؟ جان آسٹن ءَ وان۔ چہ آئی ءَ گوشے کہ اچھا، کیا اگر ما بواناں، بانو قدسیہ ءَ ما بواناں یا دگہ رائٹری ءَ ما بواناں یا اشی ممتاز مفتی ءَ ما بواناں، اشی تئی واسطہ ورتھ لیس آں، ہچو اہمیتے نداراں۔ ترا اگر وانگی تو عالمی ادب ءَ تو بوان۔ اے عالمی ادب ءِ واسطہ ضروری ہمشی کہ ما اے سطح ءِ سرا، اے جو گراؤنڈ ءِ سرا ما کاریں اور اے گراؤنڈ ءِ سرا رژن اکیڈمی ہما کارا کنگے کہ رژن اکیڈمی ءِ تیوگیں ملیر منتوار بہ بی اور ما سعید ءَ گوں اور ما نور ءَ گوں، اے شمئے تیوگیں ٹیم ءَ گوں دستبندی کنیں کہ اے دیما ملیر ءِ کور ایں، شچی آدم بھی کمو بٹپتاں، جاگہ ما شمارا دیں، کمک ما شمارا کنیں، اودا بیائے وتی اے جدوجہد ءَ شروع کنیں اور یک فیس ءَ وتی ضرور ایر بکناں، پرچا کہ شمئے کہ استیں جدوجہد کہ استیں بے ثمر مہ بیتیں و مفتیں چیز کہ استیں آ انچو ارزشے نداریتیں و ما ادا نشتگیں دیوان کنگیں، اے جاگہ کہ استیں وت باز، اے جاگہ کہ استیں وت باز تاریخی جاگہ اے، ایشی تاریخی ارزشے، کوہی میتگ، بچا اے ناما چہ ہی اندازگ بیت۔ کوہی کہ استیں مردمی نام اے، جوان۔ و پدا ایشی کہ کوئی کہ سچن درائنا چہ پیسر بلوچانی نیکراہی دنیا ءِ توکا کہ ہما نام کہ بیتگ انت، آئی توکا شے کوہی و شے کہیری بلائیں نام بوتگاں و ما باز احترام ءِ سرا ناما گراں، پرچہ کہ دیما واجہ تنشود جاہ انت و اے بلائیں ادا مطلب یک بلائیں کنٹریبیوشن اے مردمانی و چو کہ نیکراہی دنیا ءِ مردم بیتگ انت۔ ما یک فلمے چارتگ، دو فلم ما چارتگ، منا باز دوست بیتاں۔ یکے لارڈ آف the rings, یکے ایشی کہ ہیری پوٹر۔ ہیری پوٹر ءِ توکا بھی تو ہمے گندے کہ آئی توکا گندگا انچو لگی کہ گونڈوانی فلمے، بلے آئی توکا ترا ہمے کریکٹر گندگ با۔ ہمے وڑا تو شے کوہی ءِ کریکٹر بھی تو کہ گندے یا شے کہیری ءِ کریکٹر کہ گندے لارڈ آف رنگ ءِ توکا، اودا گونڈل کہ روتیں یک جاگہی ءَ کوہانی دمکا، آشی مئی میتگا یا مئی ہلکا یک ہما بدیں کہ استیں قوت کہ استنت، آ بدیں، ہما کہ بدی ءِ لوٹوک انت، آ آیگ انت و میتگا تباہ کنگ ءَ انت۔ شما درچک کہ استیں بلائیں بلائیں درچکاں، شما درچک مئے مدد ءَ کنتاں۔ گڑا اے گونڈو دوئیں ہمودا بیاں، چو لارڈ آف رنگ کہ ایشر ہما رنگ ہما دستے، لارڈ آف رنگ ءِ ہما کریکٹر کہ استنت، آ گونڈو ایشانی گڑا گپ جنے، اے درچک وت ماں وتا یک مشاورے، مشورتے کننت، سوڑگے کناں، آشی نوں مارا ایشانی گونا روگی ایں، شما بیائے مئے سرا جماز بیتاں، نوں ما رئیں۔ گڑا آئی توکا ہمے کریکٹر پیش دارگ بی کہ گونڈو ما درچکانی سرا باں اور آ ایدگہ درچکانا جنگلے گاں عقل کناں، اے درو رونت ہما ایول کہ استنت آیانا ہلاس کننت بدیں قوت را۔ تو پدا منی ذہنا اے فلم چارگا اے جاہ ما رستاں، ما گو بچار مئی گورا ریئل کریکٹر زندگاں کہ شے کہیری درگتا ہمے گوشگ بوتگ کہ شے کہیری کہیرا سوار بوتگ و سیاہمار وتی چابکی کرتگاں اور اے تاتکگ دی۔ گو کہ یک نیکراہی دنیا، گو کہ یک فکشنائزیں چیزے، بلے ایشی کہ ڈیولپ ورلڈ ءَ کہ است انت، آئی گورا کہ ٹیکنالوجی است انت، آئی گورا انٹلیکچوئل ما کہ کیپیسٹی است انت، آئی ءَ چطور فلمائز کتا، آ دنیا ءِ توکا پیش داشتا۔ تو ہمے وڑا مئی گورا بھی اے وڑے چیا کہ خدایا دراہیں انسان یک وڑا جوڑ کرتگ انت، دراہیں انسانانی توکا پک، دراہیں انسانانی سر ءِ توکا مجگ است انت۔ ایوکا آئی ءَ استعمال کنگ و آئی ءَ دیما برگ و آئی ءَ اسے، مطلب، برین اسٹارم کنگ باز اہمیں چیزے۔ اور برین اسٹارم سرا ترا ایوکا استاد ترا برین اسٹارمنگ ءَ پرمائنی کرت کنت و اے وڑیں ادارہ مردماں برین اسٹارمنگ ءَ برت کننت۔ نوں تو اش انت کہ دیما رئے و وتی ہما جدوجہد کہ است انت آئی ءَ سر کنئے۔ و ما ہمے امیت ءِ گونا وتی گپاں ادا گونڈ داریں کہ بانداتگیں جوانیں پولیٹیشن، بانداتگیں جوانیں ڈاکٹر، جوانیں انجینئر، جوانیں لٹریری پرسن و جوانیں لائر اے ادارہ ءَ چہ شما دات کرت کنتاں و ما ہمے امیت ءِ گونا و ہمے واہگانی گونا وتی گپاں ادا گونڈ داریں۔ اللہ ءِ باہوٹ ءَ و ہمے امیتانی گونا اے سفر ءَ دیما بران کنتاں۔ اللہ شمئے باہوٹ بات۔